مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ مثنوی شریف توکا یک حکایتے بہ ہمے مطلب بیان کتا اور باز مناسبیں حکایتے۔ اے موقع، اے جاگہ ایشی اشکنگ شمے واسطہ ضروری اور لازمی۔ مولانا حکایت اے ڈولا بیان کو، فرمائنیتے کہ سلطان محمود غزنوی، اشکتا شما ایشی نام کہ یک بادشاہ گوستا، مسلمان بادشاہ محمود و ایاز، اے واقعہ شما اشکتگا کہ ایاز آئی غلام بیتا اور محمود ہما ایاز سرا فریفتہ بیتا، با آئی فرمان برداری آ چی، با آئی اطاعت آ چی، با آئی حبر زیرگ آ چی، آئی را پسند کتگی۔ تو سلطان محمود غزنوی متعلقہ مولانا حکایت نبشتہ کتا، فرمائنیتے کہ سلطان محمود غزنوی یک شپے وتی لباس تبدیل کو، شاہی لباس کشت، عام مردمانی لباس گورے، تاکہ من ڈنا درآیاں، وتی شہرا بتراں، رعیت نگرانی بکناں، رعیت حالا معلوم بکناں۔ گشت کنگا ات شہر توکا، شہرا چی ڈن ہم درت۔ اچانک دیتے کہ دزانی یک ٹولی کہ آ دز نشتگاں سوڑگایاں، یک جاگہی تجویز کنگایاں دزی واسطہ۔ سلطان محمود غزنوی آرا کہ دیستش پجا و نیارت، یک عام مردمی لباس توکا اور آیانی خواب و خیال توکا ہم نیتے کہ سلطان اے حالت توکا مثل عام مردم کجا ڈنا درکے شپے نیما۔ تہار شپے پدا چہرہ مہرا بھی گندگ نے آئے۔ اے کہ اودا رسے تو دزاں جست کو کہ اے شخص تو کئے؟ سلطان محمود و پجا آرتے انترو دز۔ آیاں کہ جست کو کہ تو کئے؟ گوشتی من ہم چہ شما یکیاں۔ من ہم چہ شما یکیاں۔ آیاں سمجھے ہی بھی دزے۔ آیاں گو شریں اچے۔ نی آیاں گوشت کہ شریں بچا، ما ہر یک مردمے وتی توکا یک کمالے دارے۔ صاحب کمال مئے گوما ہمراہ بیاں دزیا۔ لہذا گوشتے وتا کہ ما ہر یکی وتی کمالا بیان بکنے۔ تو چرشانی توکا یک دزیا گو کہ منی کمال اشے کہ من وتی گوشاں چے، منی گوشانی توکا ہنچیں خاصیتے ہستے کہ اگر کچک سرگا بلگی تو من زاناں کہ چی گوشگیں۔ اچھا، ما شما دزی آ رہے، گڑا کچک کوکار کنا مارا گندا، گڑا من سرپد بیاں کہ کچکا چی گوشت۔ اشاں گو واقعی ای و شریں گپے، تو مئے گوما ہمراہ بہ بے۔ دومی گا گو کہ منی کمال منی چمانی توکے، منی چمانی توکا ہنچیں خاصیت ہستے کہ ہر شخصیا کہ من سیاہیں شپے توکا بگنداں کہ ہچ چہرہ آئی پجارگ مبی، پدا روچا بگندانی منی پجا کار۔ حالانکہ شپا گندگ بھی برابر نیتکا، ہر کسی جاہ بھی نیاری، بلے ما آئی را روچا بگنداں پجے کاراں کہ ہما شپے مردم۔ اشاں گو تو بھی زبرے، تو ہم مئے ہمراہ بے۔ سیمی گا گو کہ منی باسکانی توکا ہنچی قوت ہستے کہ اگر برزیں محلے توکا روگی کسیا بہ بی، من اگر برزیں مضبوطیں کلاتے بہ بی توری، ہما کلات دیوال اگر پروشگی بہ بی، ہمبار جنگی بہ بی، پروشگ بہ بی، تو ما آئیا را وتی زور و قوت آ چے دیوالا را وتی قوت گوما پروشت کناں۔ معمولی گویا کل جنے بزیراں، ما آئیا را پروشاں۔ سوراخ کت کناں آئی توکا۔ آئیا گو تو و بالکل مئے چم و پونزے، وقتے کہ تانکہ ٹونگ نبی، دیوال پروشگ نبی، ما توکا کجا شت کنیں؟ چارمی گا گو کہ منی پونزے توکا ہنچیں خصوصیتے ہستے کہ ما ہاکا را ہر ہاکا بوچنان کناں، ہر جاگہ کہ خزانے تو ہم منا را آئی بو محسوس بی کہ ادا خزانے، ادا کل بجنے خزانہ مدے۔ اشاں گو کہ بالکل شما ہم مئے ہمراہی لائق ہے۔ نی پنچمی شخصا گو کہ منی پنجگے توکا ہمینچو طاقت ہستیں کہ اگر برزیں قلاتی بہ بی، من وتی کمندا دور دیاں، اودا پسینانی اور ہمشی سرا سرکپت کناں۔ اے درست خلاص بیتاں پنچیں مردم۔ نی بادشاہ را جستش کو کہ تو گوشے ما تی شمے گوما آیاں، ہمراہ آیاں، بلے تو وتی کمالا بگوش، تو چی کمال دارے کہ مئے گوما ہمراہ آئے؟ بادشاہ چی جواب دا؟ مجرماں را چون بہ جلاداں دہند، چون بجنبد ریش من ایشاں رہند۔ منی توکا کمال اشیں، وقتی مجرم و گنہگار جلاد سپرد بباں کہ اشانی گردنا بجنے۔ منی کمال اشیں کہ وقتی من وتی ریشانا سریناں درو آزاد بینت۔ سبحان اللہ۔ من وتی ریشاں کہ کمو بسریناں، ہاں درو آزاد بیں، ہلاس بیں۔ گوشی تو و مئے واجہ گڑا وا۔ ما اگر دپا بکپی حکومت ء تو مارا آزاد کنے۔ بریں ما ششیں مردم شتاں۔ روانہ بیتن دزی ء۔ شریں نی کجا ریں دزی کنے؟ گوشی مرچی بیا رویں بادشاہ خزانہ ء لوٹیں۔ بادشاہ وت گونی۔ ما یہ خزانہ ء لوٹگا گوشی ریں۔ ریں بریں اودا۔ نی در روگا بادشاہ خزانہ ہمبار جنگا۔ بادشاہ وت بھی ہمراہ۔ راہ کہ شتا کچکی ء راشت، کچکی ء راشت تو ہما مردا گو کہ کچک کے راشی میں سرپد میں چی گوشی۔ آیا گو، او منی سنگتاں، او ساتھیاں، اے کچک گوشگئی کہ بادشاہ گوں شما ہمراہیں۔ لیکن ایشاں ہما خزانہ شاہی لوٹگا ہنچو مست اتا، ایشاں ایشی ہبرارا دلگوشی نہ کو کہ چی گوشگے۔ چوشیں ہبرانی یودی وقتی گوشگے۔ بریں، جلدی بریں کہ خزانہ برسی۔ اے بیچارگے ہبر شہ وت کو تو وت پشیمان۔ نی کہ شتاں اودا، نی ہمائی وتی پونز کہ پونزے ہنر استا، آ بوچنگا لگے، بوچنگا لگے، گوشی اے کوٹی توکا خزانہ۔ آئی پونزے بوچنگا معلوم۔ آئی کہ گو کہ منی پنجگانی توکا طاقت استی، آئی کمند برزا دور دا، گوشی بیا سر کپان کنے برزا۔ ایر کپتا توکا، آئی گو کہ منی باسکانی توکا قوتے نی، ہما خزانہ کہ ہما کوٹی توکے نی، آئی دیوال پروش دشیا۔ داخل بیتاں توکا۔ درستی خزانہ بڈش کو درتکا، بادشاہ خزانہ سور مور درست برتا۔ بادشاہ چارگے بیچارگ چی گوشی۔ اتکاں وتی جاگہ۔ سلطان محمود ء اشانی جاگہ بھی دی کہ اشانی اڈا کجیں، کجا شتاں۔ نی اودا کہ شتاں وتی جاگہ ء، وتی خزانہ اش ما محفوظ کو۔ نی بادشاہ ء یک بہانے ء سرا وتارا اشاں چہ آزاد کنائیں تو درت کہ ما ہم انی کایاں۔ سیدھا وتی لوگا شو۔ سوب سر کہ بی تخت سرا کہ نشت، عدالت تخت سرا کہ نشت، سپاہیگانی گوما تمام دوشیگیں واقعہ بیان کو۔ اور گوشی بروئے فلاں جاگہ دز نشتگاں درستاں گرفتار کنے بیائے اور ہم خزانہ بھی بیارے۔ اے کہ درو گرفتار بیتاں، آرگ بیتاں، بادشاہ دیما دزی مال بھی پیش کنگ بی، اے نی ہنچو لرزگایاں خوفا چی، اشاں نپس مان نیست۔ صرف یک دزی ات دل توکا ترس نیستا، باقی درو مرتا۔ ہما یکیں دز کہ آئیا گو کہ منی چمانی توکا ہما بینائی استے کہ تہاری توکا ما ہرچی بگنداں، ما روچا بگنداں پجے کاراں۔ آئیا بادشاہ را پجا آرت کہ یہ ہما مئے دوشیگیں ہمراہ ہیں کہ مئے گوما ہمراہ بیتا۔ کہ گوشتی من ریشاں سرینا من درستاں آزاد کناں۔ ایشا وت دلا گو کہ مارا نہ کشی۔ باقی آدگے درو ختم بیتا۔ آخر کار بادشاہ حکم نافذ کو کہ درستیں جلادانا پھانسی بدے، قتل بکنے۔ یہ رہزن ات۔ چونکہ بادشاہ وت یہ مقدمہ توکا شاہدہ، لہذا شاہد لوٹگ ضرورت نہ کپت۔ نی لوپش کتاں پہ برگا، نی ہمیں مردا، ہمیں کہ یک چمانی توکا خاصیت استا، اشیا عرض کو کہ اگر اجازت بہ بی واجہ تو من دو گپ جناں۔ بادشاہ گو ترا اجازت ہے۔ گوشی حضور، مئے توکا ہر یکیا وتی ہنر تکمیل کو۔ مئے توکا ہر مردمے کہ ما پنچ شش کسے تیں، ما وتی درستا وتی ہنر ظاہر کت۔ نی صرف تئی ہنر ظاہر بیگ ٹیم اتکا رستا۔ آئی گو کہ ما کچکانی بولیا زانا، آئی بھی وتی ہنر گو، آئی گو کہ ما خزانے بوچنا درگیجا، آئی بھی وتی کو، آئی گو ما کمند جنا سر کپا، آئی بھی وتی پورا کو، آئی گو کہ ما دیوالا پروشاں، آئی بھی وتی پورا کو۔ بلے تئی واجہ نی کار پش کپتا، تئی واجہ کار پش کپتا کہ من ترا جاہ آرتا کہ تو کہہ پجا آرتا من ترا۔ تو وعدہ کتا کہ من وتی ریشانا سرینا، گڑا جلاد دستا چہ شمارا ایر گیج۔ لہذا اے بادشاہ، نی تی ریش سرینگے وقت اتکا، نی تو وتی ہنر ظاہر بکن، وتی کمال ظاہر بکن۔ بادشاہ وقتے کہ ای اشکت بچکندگا لگے کہ من پجے شان، من جا آرتے۔ اشانی فریاد، نالہ، زاری درستاں کہ معلوم بی کہ واجہ ہمیں بادشاہیں دوشی مئے ہمراہ بیتا، نی گریوگیں، پٹگیں، معافی لوٹگیں۔ گوشتی کہ صحیح ہے کہ شما ہر یکی وتی وتی کمال ظاہر کتا، وتی ہنر ظاہر کتا، نی لہذا من ہوں وتی وعدہ را پورا کنا۔ اشیا وتی نظر را چست کو جلادانی طرفا اور خاص اشارے کے گردن کے سرین جلاد درو یلا۔ عزیزان محترم، تو اے قصہ ءَ چہ چند چیز سبق مارا حاصل کنگ۔ اولی سبق اشی کہ اللہ تعالیٰ فرمائنی، وَهُوَ مَعَكُمْ أَيْنَمَا كُنْتُمْ۔ اے انسانا، ہر جاگے کہ شما ترگائے، یاد بکنے خدا گوں شما ہمراہیں، شما تنہا نے، لہذا وتارا تنہا مسمجھے اور غلطیں کار مکنے، گناہ مکنے، آ ہمراہیں گوں شما اور گندگیں شمے عملانا۔ یہ دوستانا معلوم نہیں، بادشاہ وت ہمراہیا اور اشانی عملانا گندگایا۔ تو اے گنہگاریں انسان، خدا تئی گوما ہمراہیں ہر وقتا، یہ خیال بدار کہ منا چے غلطی مبی کہ منی رب منی گوما ہمراہیں۔ دومی چیز ادا چے چے معلوم بی کہ اللہ تعالیٰ گناہانی سزا آخرتا دنتے، لیکن اگرچہ دنیا ءِ توکا اگر فی الحال نظر انداز بکا، لیکن آخرتا ضرور سزا دنتے۔ انچو کہ خزانہ شاہی ءِ لٹگا کہ دز شتاں تو بادشاہ آ وھدی وتا ظاہر نہ کو، مہلت داتے داں کہ لٹتے، لیکن ایدگہ روچا گرفتے کتو۔ اللہ رب العزت درست گندگیں، بلے مہلت دئیگیں۔ ہما ساعت شما گناہ کنگا، شمارا گرفت نہ کن۔ زمین ءَ حکم نہ داں کہ بترک اشان ایر بہ بر، آسمان ءَ چہ سنگ نہ ریچی۔ مہلت دائیگے شمارا، قیامت ءِ روچ ءَ گرفت بیتی۔ انچو کہ بادشاہ عدالت ءِ روچ ءَ اشانی سر ءَ گرفت کو۔ سیمی نصیحت اشیا چہ اشیں کہ قیامت ءِ روچ ءَ ہچ ہنر کارا نہ، ہر ڈولیں صاحب کمالی بہ بی، ہچ کمال اودا ہنر کارا نہ، انچو کہ اشانی درستانی ہنر اے روچ ءَ بادشاہ ءِ دربار ءَ کارا نیتکاں، سوائے بادشاہ ءِ رحمت ءَ، سوائے بادشاہ ءِ وتی رحمت ءَ گا کہ بادشاہ ءِ رحم نشانی کارا بے، تو قیامت ءِ روچ ءَ کسی قابلیت، کسی ہنر آئی ءِ کارا نہ، سوائے پروردگار ءِ رحمت ءَ کہ کسی سرا رحمت خداوندی ءِ نظر بہ بی، ہما بچی۔ اور لیکن اے ہما مردم مارا رحمت رسی کہ ہما مردم بینا بہ بی وتی رب ءَ جاہ بیاری، بینا بہ بی وتی رب ءَ را جاہ بیاری۔ اگر دنیا ءِ توکا یک مردمے وتی رب شناس بہ بی، وتی رب ءَ را جاہ بیاری اور آئی ءِ طرف ءَ رجوع بکنتے، آئی ءِ طرف ءَ متوجہ بہ بیتے، تو اللہ ءِ رحمت ضرور آئی ءَ را سہارا دنت۔ عزیزان محترم، ہر مردمے کہ کور انت تو ہچ نزان، تو آئی ءِ واسطہ و ہچ نہیں۔ چمپچیں مردمے واسطہ۔